دا سیدی رکا او دا بل سیدی دا چی لڑی ہے دا پورو ہوئی پورو نا مطلب دا گوڑا جوڑی گی گوڑا گوڑا جوڑی گی نا گوڑا تیاری گی او دا سن جوڑی گی دا پا دا کنا دا گنونا خدا سن نیم گری نی بنی ما چینی با گورو نی مستی دا گوڑا تیارا کری دا الحمد للہ